ضلع کیچ کے علاقہ دشت جان محمد بازار میں تین اسکول ہیں، جن میں ایک مڈل اور دو پرائمری اسکولز ہیں، لیکن ان تینوں اسکولز میں بس دو ہی ٹیچر، معلم القرآن اور جے ای ٹی موجود ہیں۔ گورنمنٹ بوائز پرائمری اسکول اور گورنمنٹ مڈل اسکول جان محمد بازار کے بلڈنگ مشترکہ ہے۔ دونوں اسکولز کا ٹیچر ایک ہے۔ اور من ادے جاہ بننداں، منی نام ملا عطا اللہ، پدر ملا گل محمد انت کہ من ہمدے نندوکاں، ادے پیش امام آں، ادے ماسٹر آں۔ مطلب شما وتی جہدا چہ ہرچی بیگ مئے دستا ما کنگا آں۔ منی پوسٹ وجہ شی کہ ما عربک ٹیچری جاگہ آں ادا۔ اور شی کہ ما دو فی الحال ماسٹر ایں۔ ما اسکول چلائینگا ایں، مڈل اسکول جان محمد بازار ایں۔ حالانکہ یک قدیمی بازارے و یک کوہنیں اسکولے، ما ادا دو ماسٹر۔ ادا تقریباً 60 اسٹوڈنٹ آنی فی الحال مئے کرا بنت کہ مئے کرا وانینگا ایں۔ و مطلب شی کہ مئے مڈل و پرائمری ہور اے جاگہ چو اے بوائز توکا، چو گرلز توکا ہالی پرائمری ہستیں و دہاں چیزے تعداد وانگے مئے بازار گونڈوانی۔ مئے اسکول توکا واجہ تنگی و باز آں، بلے چیزے کہ ہم ضروری آں، اے وقت توکا مئے کرا آپ ءِ مسئلہ ایں۔ آپ ءَ مئے گونڈو اے کورا تو گندگا اے سڑا ظاہر ایں، پشتا گونڈو زیراں کولرے دارے مانی کناں ہمودا رواں آپ کاراں۔ اور دومی مسئلہ مئے کرا کتابانی گے، کتاب مئے را 2-3 سال کتاب مارا نہ دیگا آں۔ اور سیمی مسئلہ مئے کرا ڈیسک نیست ایں۔ اور اے رجسٹرانی مسئلہ ہستیں، کتابانی مسئلہ ہستیں۔ اور لیٹرین مسئلہ ہستیں کہ لیٹرین مئے کرا نیستیں، ما وت اودا ہی لیٹرین بنائینتگ و فرماتگاں۔ وتی محنت، وتی جہد، وتی مزدوری ءَ چہ سرکار ءِ نیمگا ما چرشے چہ نہ کلدارے بیتا، نہ مارا رستا، نہ مارا امید ءَ فی الحال نیستیں۔ بچہ واجہ ضرورت و درستیں ٹیچرانی ہستاں، اگر من یکیاں کہ من سجیں سبجیکٹاں گراں، اسٹوڈنٹ یکی بی کہ من ہمے حساب ءَ وانیناں پوریں پیریڈ ءَ، اگر 100 باں کہ منی گھنٹہ و منٹ ہماہاں اے سبجیکٹ وانینگ ءِ دوران آیا۔ اے مطلب نہ انت کہ اسٹوڈنٹ کم ءَ من کمتر ٹیم براں یا گیشتر ءَ من گیشتر ٹیم، وانینگ ءِ طریقہ ہما بی، چاہے یکی بی چاہے 100 باں۔ مئے کرا پوری ٹیچرانی ضرورت ہے۔ اگر مارا انچو دات نہ کناں، واقعی کچی سہولت نیست، بلے مارا مطلب شی کہ 12 ٹیچر توکا شش و بدیاں، شش اگر نہ دیاں، مارا پنچ و بدیاں، پنچ جاگہ ما اتکیں، یک ٹیچرے چی وانین، یک چپراسے، یک ٹیچرے، ایشان دست چی بی؟ اسی طرح گورنمنٹ گرلز پرائمری اسکول کی ایک ٹیچر ایک ہے اور گورنمنٹ گرلز پرائمری اسکول دشت جان محمد بازار میں تقریباً 12 سالوں سے ایک ہی استانی میڈم سلمہ پڑھاتی ہے۔ میڈم سلمہ کا کہنا ہے کہ ان کے گرلز پرائمری اسکول میں قیام سے صرف سیکشن ایک پوسٹ ہے۔ سنگل ٹیچر اسکولز میں اگر ٹیچر بیمار ہو جائے تو اسکول بند ہوگا، بچوں کی تدریس متاثر ہوگی۔ بچوں کو پڑھانے کے لیے تدریسی کوئی سہولت دستیاب نہیں ہے، نہ رائٹنگ بورڈ ہے، کتب، لکھنے پڑھانے کی سہولت ہے، نہ ہی پانی، بجلی کی کوئی سہولت نہیں۔ انہوں نے مزید بتایا کہ اسکول میں رجسٹر تک نہیں جن میں بچیوں کی حاضری لکھ سکیں اور مجبوراً استادوں کی حاضری کے رجسٹر میں بچیوں کی حاضری لیتی ہے۔ من نام خدیجہ نذیر احمد، دشت جان محمد بازار نندوکاں۔ مئے کرا ما استاد کمی ایں، مئے کرا کتاب وانینگ نہ بیگا ایں، دو استاد ایں۔ مئے کرا آپ سہولت نیست ایں۔ مئے کرا ڈسکانی کمی ایں۔ مئے کرا کتاب، کوہنیں کتاب ءُ نوکیں کتاب نیست ایں۔ مئے کرا حمام نیست ایں۔ مئے کرا سولر ہوں نیست ایں۔ پنکھا ہوں نیست ایں۔ جبکہ اس مسئلے پر ڈپٹی ڈی او دشت شیر جان نے بتایا کہ پرائمری سنگل ٹیچرز اسکول ہے، دیگر پوسٹ ہی نہیں ہے، مڈل اسکول کی پوسٹ خالی ہے، آبادی کے ساتھ ٹیچرز مائیگریٹ کر چکے ہیں، اسکول کی تعداد 50 کے قریب ہے اور گرمیوں کی چھٹیوں کے بعد مسئلہ حل کریں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔